ڀڳوان جو ڀڄن ته اسان جي هنومان مهاراج ڪيو. سيتا ماتا هيتري سي مانگ ڀري. اري اما، توهان مانگ ڇو ٿا ڀريو؟ سيتا ماتا چئي ٿي، پٽ هنومان، هيء مانگ ٿي ڀريان، پتيورتا استري جي نشاني آ، هيء سهاڳين جي نشاني آ. ڇو؟ اري ڀولا ڀالا هنومان، منهنجو سهاڳ ڪير آ؟ توهان جا سهاڳ پرڀو شري رامچندر آهن، مريادا پرشوتم. بس اهي راضي ٿيندا. هيتري سندور تي راضي؟ ها ها. هي پرتيڪ آ ان جو. هنومان مهاراج ويا ڪراني جا جيڪي به دڪان آ چيون ٻچا ٻه چار ٻورا جو ڪنهن جا ان سندور جا سندور وڌئون پاڻي وڌئون لڳايائون گوتو مهاراج لالو لال ٿي آيا لال ديهه لالي لسي ارڌر لال لنگور بجر ديهه دانو دلن جئي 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 ڪپي سور هنومان جي مهاراج ڪي. رام جي چون ٿا، هنومان هي ته تون پهچان ۾ ئي نٿو اچين، پهريون ئي تون لال لال پورو اڃا لال لال ٿي آيو آهين، اهو ڇا آهي؟ رام جي کلن ٿا، هنومان جي چون ٿا، توهان کلو ٿا نه پرڀو؟ ها مان کلان ٿو توکي ڏسي ڪري، مطلب توهان کي خوشي ملي؟ اري ڀائي خوشي ته ملي پر تون ڪهڙو روپ بڻايو آهي؟ چيائين بس بس انهي ڪري ئي ته بڻايو آهي، انهي ڪري. ڇو؟ چي، توهان کي سٺو لڳندو آ نه سندور ۾ پورو لال لال؟ چي، ڪنهن چئي مون کي سٺو لڳندو آ؟ مان توکي چيو سندور نه ڇو لڳائي؟ چي، واهه سيتا ماتا ايتري چٽڪي لڳائي اٿئي ان تي راضي ٿا ٿي وڃو؟ اسان پورو سنان ڪري آيا آهيون سندور ۾ ۽ توهان کي خوشي نه ٿي آ؟ تڏهن هنومان مهاراج کي رام جي گلي لڳائي ڇڏيو. آها! رام جي چون ٿا، هنومان! ماڻهو منهنجي ڀڳتي ڪري لالو لال ٿي ويندا آهن. اڄ هنومان توکي گلي لڳائي ته مان به لالو لال ٿي وڃان. بولو سياور رام. رام جي چون ٿا، واهه واهه مان انهي ڀاو تي ئي راضي آهيان. هنومان! تون مون کي پنهنجي وس ۾ ڪري ڇڏ.